شمے وہداں انیگیں سیرانی، مطلب جنیں آدمانی چیاں چارے، سامانیں، بنڈاسکیں کارے، شمے وہداں سیر چتو بیتگا؟ مئے واسطے پلکے، پلوے سیریے۔ او۔ سجیں مال و متاع ہمے بیتا؟ ہمے بیتا۔ اے انی 20 20 30 30 جوڑا گد لوٹاں، پدا دوچی۔ لٹ لگے تگے۔ اب تو گپے جا۔ اے بلے اے زورتا گو۔ او۔ 100 سور لوٹاں تو انگا اللہ لٹ لگتگے۔ او، مئے دو سور بیتگا، ما وتی زندگی گوں وتی دوئیں سوراں گوازینتا۔ ہاں؟ دوئیں سوراں گوازینتا، اشی اللہ مارا اتنے دگرے چمدار نہیں، دگرے محتاج نہیں، دگرے ترا چو یاد ہے، ترا سیرے چی چی داتے؟ لٹ وارے نے نہیں تو۔ ان نی وہ کئے لٹ جا۔ ما گوشم ترا یاد با انا، دانکہ اندیگیں زانگ با۔ منا یاد با نا۔ ہاں۔ پلوکی پلوے سری۔ او، سری چی ہے؟ پلوا زانگا ادا بھی، پلو کدا ہے؟ او۔ دابی ادا بھی۔ سری؟ او۔ اے گنبدوے چو۔ اچھا، شی منا زانگا۔ دیگه گود۔ گود دو پش۔ یہ شلواری، دو ساری، یہ انٹی نہیں، او۔ دیگه نہیں۔ بلے ما وتی زندگی وش گوازینتا۔ او۔ مئے زندگی ءَ تو توکا بیتکینے نا تو وت للک وتی گرچتگا۔ اے وت شدیکی لاپا چتو وتی زندگی ءَ گوازینگا۔ گوازینگا۔